بلوچ ءَ مگوش، بلوچ ءَ مگوش۔ بلوچ ءَ نہ گوشے تو گڑا کئے ءَ گوشے؟ اے وجہ زیکی گپے کہ من یک مردے دیست کہ دزی کنگا ایں۔ تو گڑا من گوشت تو چیا دزی کنگا ئے؟ گڑا منا گوشی کہ تو چی گوشگا ئے؟ گڑا من گوشت کہ تو دزی کنگا ئے، تو اے شریں کارے کنگا ئے، تو یک بلوچے نہ ئے۔ گڑا منا گوشی من یک بلوچے اوں، ترا چے لگگا ئے؟ گڑا من گوشت کہ تو بلوچے نہ لگگا ئے۔ من گوشت کہ چے بلوچ ہمیشی کہ دزی کن، بلوچ ہمیشی کہ نشہ بہا کن، ہمیشی نامے بلوچ؟ تو منا بگوش، من گو بلوچ کجامی نامے؟ گوشی بلوچے وا اے وڑیں کار نہ کن۔ من گو گڑا تو بلوچے نہ ئے، پرچہ کہ بلوچ دزی نہ کناں۔ تو مئے لوگا اتکے دزی کنگا۔ زیکینے ما ویرا پٹ کتا تو برتا۔ پدا من پدا دوبارہ یک نوکیں ویرے گتا اور جتا تو پدا برتا۔ تئی آخرکار مسئلہ چی ایں؟ تو چی کنگ لوٹگا ئے؟ تو اے پیسہ مروچی بہا کنے، بلے باندا تو چی کنے؟ من زانی اے منی ویرے برگا تو سیر نہ بے، تئی نشے زر پورا انگا نہ باں۔ پرچہ کہ تو مروچی کشے، بلے باندا چون کنے؟ من زانی مروچی تئی نشہ پورا بی، بلے باندا تو چون کنے؟ پدا منی لوگا کائے دزیا۔ من ترا وتی برات سمجھتا۔ منا گوشی کہ تو زیادہ بکواسی کو، من ترا پیش داری۔ من گو پیش بدار، تاکہ دنیا ہستی تو منا پیش بدار۔ منا تھنا پیش مدار، پوریں بلوچ قوما پیش دار۔ سجیں قوم ءَ یک جاگہ کن اور درسینا پیش دار۔ من گو کہ تو زانے دنیا کجا روگا ایں؟ گوشی کجا روگا ایں؟ من گوشت کہ تو من زانی لیٹ ئے، بلے من ترا گوشگ لوٹیں کہ دنیا ماہ ءِ سرا روگا ایں پدا۔ تو زانے ساریا بھی دنیا ماہ ءِ سرا شتا، انسان ماہ ءِ سرا شتا۔ منا گوشی کہ تو گنوک ئے۔ من گو من گنوک اوں۔ منا تھنا تو نہ گوشگا ئے کہ گنوک ئے، منا پوریں دنیا گوشگا ئے کہ تو گنوک ئے۔ من بلے چار پیسہ ءِ واسطہ دزی نہ کئیں۔ من زانیں منی کیسگ ءَ کلدارے مانی، بلے من تئی وڑا دزی نہ کئیں۔ منی توکا اے علم استیں کہ مردماں پائدہ ءِ بدلا نقصان من دات کت نہ کئیں۔ اگاں من پائدہ دات کت نہ کئیں، منی دست نہ رساں تو سہی، بلے من نقصانے و نہ دئیں۔ من گوشت کہ ترا یاد ایں کہ تو منی کلاس پیلو بوتگے ساریا؟ گوشی، او من یاد ایں۔ من گو تو ساریا چونکو تو گندے اسکول یلہ دا اور سرا تو چیے تو کاتے، تو کجا روگاتے، تو من کجام جاگہ دی؟ گوشی، منا و یاد نئیں۔ من گو من ترا یاد دلائینی۔ تو یک دکانی دپا نشتگ ات، ترا یک گاڑی گنا اور تو کارٹنن توکا تو شو کنگا اتے۔ من گو من ترا دیست، من سلامی دا، بلے تو منی سلام حالیک نہ کو۔ پرچا؟ پرچا کہ تئی کرا چار کلدار استا۔ چاریں کلدار کجا چی اتکگ اتاں؟ من زانی تو نشہ بہا کت، تو چاریں کلدار وتی جوڑ کتاں۔ بلے نوں تو وتی چاریں کلدار ءَ کجا شوہاز کن ئے؟ تو منا بگوش کہ بلوچ ہمیشی ایں، یک برے نشہ بہا بکن اور پدا نشہ ءِ پیسہ ءَ ہلاں یا گرگ بیت تو گڑا ہا پدا دزی ءَ شروع بکن۔ گوشی، منا معاف بکن، من تئی تکلیپی نہ سمجھتا۔ من گو کہ تو منی تکلیپ ءَ سمجھت نہ کن ئے۔ پرچہ کہ ما انچی تکلیپے توکا اوں، ہا تکلیپے توکا تو نہ ئے، تو بوت نہ کن ئے۔ تو من تکلیپے چون سمجھت کت کن ئے؟ گوشی، چونیں تکلیپی زاناں؟ من گو، من ترا اگر وتی تکلیپے بگوشی، شپ روچ باں، روچ شپ باں۔ گوشی، زانتے چونیں تکلیپیاں؟ من گو، ای بلائیں تکلیپیاں، بلے من ترا وتی تکلیپیانی گوشگا نیاتکگوں۔ من ترا زیکینی فالو کنگا اوں، تو کجا روئے، تو چون کنے، تو چون دزی کنے۔ منا گوشی کہ تو وتی ایمان دیگ کہ من دزی کتا۔ من ترا گوشی منا معاف بکن، من دزی نکتا۔ اگاں تکلیفی بوتا منا معافی بکن۔ من گوشت، من وتی ایمان نہ، من درستی چیزے دیگا تیاروں، بلے تو دزی کتا۔ من گو، منا اللہ تعالی ہچو دماغ نداتا کہ من دزا وتی مزانی۔ منا وتی سر یقینی کہ تو دزے اور تو دزی کتا۔ منا گوشی کہ منی غلطی چی؟ منا معاف بکن، منا یلہ دے۔ گڑا من گوشت، غلطی تئی نئیں، غلطی تئی مات و پتانی انت۔ من گوشت کہ اگاں ترا آیاں تعلیم بداتیں، گڑا مرچی تئی حال اے نیا۔ من گوشت، من بازار مردماں جمع بکئیں اور تئی ناما بدیں کہ تو دزی کتا، یا واٹس اپ و فیس بک گروپاں یلہ بدئیں کہ اے مردے مرچاں دزی کنگا ایں۔ تئی عزت چی پش کپی؟ تئی مات و پتانی چی عزت پش کپی؟ بلوچ قومے چی عزت پش کپی؟ من گوشت کہ ترا ما ہما روچا دیستا کہ من زانتا کہ تو نشہ بہا کنگا ئے، ورنہ تئی کرا ہچو پیسہ کجا چی اتکگا؟ تئی کلا دنیا نزان کہ تو پیسہ کجا چی کارگا ئے، تو چی کنگا ئے؟ دنیا و سہی، اگر دنیا سہی نہ بی، لتے لتے مردم و سہی و باں۔ خاصکار ما و گنتر سہی و بی۔ بلے تو یک منی سری شریں سنگتی بوتگے، یک کلاس میٹے بوتگے، بلے مروچی تو دزیا سرے۔ بسیں بلوچ، بسیں تئی سوج و سر۔ انگلشا یک بتلی استیں، انپ از انپ۔ بسیں نو بسیں۔ اے زکی گپے، ہمے وڑیں واقعہ اے مئے سرا ات۔ گڑا من گوشت کہ اے واقعہ ما سجہیں مردمانی گوما شیئر کئیں تاکہ اے واقعہ ءِ ذریعہ یک مردمے چم پچ بباں، یک مردمے بزاں کہ یک مردمے وانگا یلہ بداں، آئی ءَ چیچو نقصانے۔ ایشی ءَ یک اسٹوری مہ سمجھے، اے یک منی وتی پرسنل اسٹوری، اے یک مئے دیمے واقعہ ایں، انچو منی سنگتی ہمے وڑ بوتا۔ گڑا ما ہمے واسطہ من گوشت کہ یک ویڈیو بہ بنائینی ہمیشی بارا۔ گڑا ہر یکے اگر برا لگے تو منا معافی بکنے۔ تو ملنت دگہ ویڈیو یا، بلے انو تک مئے چینل سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجن، پرچہ کہ ہمے وڑی ویڈیو شمارا دگہ ہم ملنتی۔ تو ملنت دگہ ویڈیو، انوگی واسطہ اللہ حافظ۔